اسمي سهيلة. أنا أول ما وعيت على الدنيا أنا كنت بعرف إنه أنا من حمص. بعدين نحن اجوا الدواعش أخذونا من دير الزور، كنا قاعدين بدير الزور، أخذونا هنيك لعندهم، كنا أنا وأمي وأخواتي سوا. بعدين بعد فترة شهرين، شهرين ونص، هم أخذوا أنا وأخواتي حطونا بمكان لحال وأخذوا أمي. نحن بعد ما أخذوا أمي سألناهم وين أخذتوا أمي؟ هم قالوا أخذناها بدورة شرعية، يعني مشان نسوي دروس. نحن حطونا مع أخوات كتير في مضافة، يعني كانوا اسمها مضافة، حطونا هنيك. أخوي ما يصير، يعني ما يصير يقعد مع النسوان، حطوه لحال مع زلم. بعد فترة شهر ونص اجوا لعنا قال أمكم ماتت. شلون ماتت؟ قالوا طيارة قصفت دورة شرعية وماتت. بعدين ضلينا بالمضافات كتير كتير، يعني مع كتير يعني ربونا. بعدين اجى اخوي يقول انه لازم انا اربي اخواتي اخذهم، هم يقولوا له لا انت صغير ما يصير. اخوي كان صغير، كان عمره 12 سنه. بعدين فيها اخر ايام لحتى الباغوز، وبعد ما طلعنا من الباغوز، على المخيم هون. طلعنا هون على المخيم، جينا هون الرفاق صاروا يقولوا انتو مو من حمص، انتو سنجاريين. طبعا احنا اول شيء ما تقبلنا هالفكره انه نحن سنجاريين، يعني احساسي انه هلا انه بدي اروح لعند اهلي. اول شيء اني انا كنت ما متقبله الفكره وماني متذكره شيء، فشوي مصدومه، بدي شوي فتره لحتى اتقبل. هن ما اذونا بشيء ابدا، هن قالوا لنا انه اذا هاي العيله ما كانت اهلكم نحن ما بنوديكم عليها بالغصب، وهن يسووا تحاليل، تاكدوا كثير. نحن ما كنا متذكرين شيء ابدا، الرفاق ما كانوا رح يودوا حدا غصب عنه، فهني طلعونا وقالوا نحن نتأكد، أخذوا منا تحاليل دم هيك نتأكد، طلعتوا أنتم سنجاريين تروحوا، ما طلعتوا أنتم سنجاريين ترجعوا. وحتى بيوم من الأيام أنتم طلعتوا على سنجار وهاي العيلة رحتوا لعندها اكتشفوا إنه مو أهلكم، نحن على كفالتنا بنرجعكم. نحن بالمخيم نسمع كثير إنه اليبكة ياخذوا بنات سنجاريين يودوها لعند أهلهم، بس نحن ما كنا مقتنعين نحن سنجاريين، ما كنا نعرف. فيعني نشوف على التواصل الاجتماعي على اليوتيوب، نشوف شلون ياخذوا البنات سنجاري يودون عند أهلهم، يكونوا فرحانين. طبعا أنا بشكره إنه رح يودوني لعند أهلي بعد كل هالسنين الطويلة، إنه رح يودوا كل بنت سنجارية لعند أهلها. أنا اسمي ياسمين، ساكنة بمخيم الهول، والرفاق جابونا من هون، عرفوا إنه نحن سنجاريين وهيك جابونا لهون. إحنا كنا ساكنين بالمخيم مع عيلة، ونحن كنا نعرف إنه هني مو عيلتنا، بس ما بنعرف وين أهلنا الحقيقيين أو هيك أو شي. بس بعدين هني صاروا يبحثوا عنا وهيك كتير، وبعدين لاقونا أهلنا، بس نحن مو ما لنا متذكرين، ما بنعرف إنه أهلنا الحقيقيين. يمكن إذا رحنا معهم أو هيك نتذكر شي ونتأكد. نحن مو هو هيك أول ما أخذونا ما بنعرف لا أهلنا ولا شي، هني أخذونا معاهم، صح بعدونا عن أمنا وهيك وسكنونا معاهم، مع أهل مو أهلنا. وكنا بالنظافة في ناس مو كويسين كتير معانا، مو هني مو أهلنا، ما تأقلمنا بعدين. وبعدين ضلينا مو كتير معاهم فترة من نحن وصغار، صرنا مثلهم، هيك مثل أول ما أخذونا من عند أمي، أكيد أول شي زعلت وما كنت أحبن أو هيك. أول ما أخذونا من عند أمي لما بعدوها عنا، كل ما بتذكروا ما بتحمل هذا الشي، ما بتذكر إنه بعدونا عن أمي، هني سووا معنا شي مو كويس، الشي المو كويس إنه بعدوا أمي عنا وهيك، هذا الشي أنا ما حبيته فيهم أبداً. بس هني أول ما أخذونا هيك ضلينا معاها فترة، بعدين بعدوها عنا. أنا بس بتذكر هذا الشي، ما في شي بخليني إني ما أحبه. كنا صغار مع أمي، شلون بيبعدوا حدا صغير عن أمه؟ بتخيلي حالك تكون صغيرة مع أمك وفجأة حد يبعدك عنها، شلون الواحد ما بيكون فرحان لما بيشوف أمه؟ ما في شي بيبدل الولد عن أمه. بدي يعني كل واحد يعني تبعد عن أهله وهيك يرجع لعند أهله ويصير معاهم، يعرف من أهله الحقيقيين وهيك. يعني هو شي مو كويس يعني قدام حدا يقطع وهيك، يعني الواحد أكيد رح يصير عنده خوف من هذا الشي أول ما يكون معهم. أكيد أنا كنت أخاف كتير. يعني خلصونا ما شاء الله عليهم كتير كويسين، يعني ما أذونا ولا شي، اجوا معنا بالإنسانية وحكوا معنا كويس، يعني هني فهمونا خلونا معاهم، يعني حكونا كتير شغلات، كانوا كويسين معنا كتير. متشكرة كتير إنه صاروا يساعدونا بهذا الشي وساعدونا كتير، يعني ما بننكر لهم هذا الجميل، يعني أكيد رح نتشكرهم وما ما رح ننساهم أبدا. يعني لاقونا أهلنا بهذا الشي نحن ما بننسى لهم إياه. لكل حدا ما عنده أهل مثلنا هيك بتمنى يرجع لعند أهله ويعيش حياة كويسة، يعيش على راحته مثل ما بده هو، هيك بتمنى له لكل واحد يصير هيك. Destpêkê em xêrhatina mêvanê xwe dikin, him hevalê me yê eleqetê Şengalê, him malbatê me yê Şengalê ku îro hatine bûne mêvanê me li Rojava, Bakur Rojhilatê Sûriyê. Ji bo kê em du keçên me yê Êzidî radestî wana bikin. Her du keçên ku di kampa Hulê de hatin rizgarkirin. Helbet ev ne keçên yekemîn û ne ê dawiyê ne. Em kêfxweş in ku hevalê me, malbatên me yê Êzidî li vi derê ne ku em her du keçên Êzidî em radestî wan bikin. Piştî salên dirêj ji êşkence, ji em hemû rê û rêbazên ku li ser gelê me hatine pêkanîn, ji wê tarîtiyê derketin, jiyanekê nû, jiyanekê bi ewle, nav malbatê xwe, li ser axa xwe, bi ola xwe, bi çanda xwe jiyanekê nû dest pê bikin. Yanî ew jiyane layiqî van her du keçan e. Jiyanekê bi rûmet û azad layiqî van e. Layiqî jinên Êzîdî ye. Ji bo wê jî em kêfxweş in carek dîtir û em bi xêrhatinê wan dikin. Em jî serî de ser navê fermandariyê ye beşê spasiya hêzê Bakur û Rojhilatê Sûriyê dikin Qasedê bi taybet YPJ hemû şervan û fermandarê wê heke ji roja roj de ev fermana ku li serî civaka me Êzidî hatî û ma re sekinîn û civaka me ji fermanê xelas kirin û heta roja me îro jî ev dewam dike ka îro dîsa di keçî me rizgar kirina ji destê DAIŞ'ê li kampa Holê de û îro jî tên teslîmkirinî me. Em wek YBŞ'ê wek civaka Êzidî bi taybet Spasiya hêzên Rojavayê Kurdistanê dikin dîsa jî û vê em kêfxweş in ka me re sekinîna ta niha jî rizgarkirina keç û jinên Êzidiya de. Vê kêfxweşiyê jî diyarî civaka xwe Êzidî dikin. Li sê meha heşt 2014 li Salaxê 22 neferî me hatine girtin. Aîlê me her sê bira. Ji her sê aîle çar nefer hatîne, çar zarûyên me hatîne û me pêşma van her du keçika kir. Li kampa Holê bi sayîta Xwedê û bira û hevala em hatin. Îro ev keçik me selimandin. Zanî gelekî îro min kêfxweş in yanî ha du keçî di me ji destê DAIŞ xelas bibin. Yanî ev bû teqrîba ev bû neh sala me nedîtîn û em nizanin çi serf û sebaba ê dî ye û çi bê dî hatiye. Îro me ev dîtin gelekî min kêfxweş in.